بسم اللہ۔ السلام علیکم۔ ریڈیو پاکستان تربت ءِ توار، مراگش شنگ و تالان انت برمش۔ برمش ءِ شاہتمیں گوشداروکاں، شمار جاہ و ہر کجا ات وش و وشدل و وژنام بات ئے، مجتی دراہ و سلامت بات ئے، دائما شات و گل و گنگلاں بات ئے، زند ءِ تہا ہچ وڑیں گم گریٹی مگندات ئے، گل و شادہانی جمبر شمئے سرا ساہیل و ساچان بات انت۔ آمین ثم آمین۔ اے دیوان ءِ پروگرام پروڈیوسر جلیل احمد بلوچ ایں و گوانکی موجانی سرا مئے توار ءَ سر کنائینگ ءِ ذمہ واری مروچی گون انت دیم پہ دیم نندوکیں انجینئرنگ ہمراہ خالد سہیل بلوچ، گوں من نگران انجینئر نصرت اللہ بلوچ انت۔ ہمے دابا مزنیں شنکاری ءَ میر بالاچ کہ اودا آپریٹ کنگ ءَ انت، اودا نگران انجینئر ابرار حسین بلوچ انت۔ مڑداراں ما شمارا اے حالا بدییں کہ مروچی شوال المکرم ءِ مروچی 16 تاریخ 1445 ہجری انت و مروچی روچ پنچ شنبے ءِ روچ انت و اپریل ءِ ماہ ءِ مروچی 25 تاریخ انت، 2024 ءِ سال انت۔ ما جہد کنیں کہ گوں شما بجوڑیں، ما جہد کنیں کہ گوں شما گپ و باوست بہ بیتیں، گوں شما تران بہ بیتیں۔ یکے دومی ءَ گوما مئے انٹریکشن، مئے نزیکی، مئے گوں شمئے جڑگ ما دو وڑاں بیتیں۔ یکے من ٹیلیفون نمبرے کہ 0852411779 ءِ سرا و دومی نمبر 03172446760 ءِ سرا ہم شما گوما جوڑت کت کنے، دیوانا بہر زرت کت کنے۔ پہ وتی دستا مپلت، وتی نرم و نازرکیں لنککاں من ٹیلیفون نمبر 0852411779 ءِ سرا ایر بکنے و گوما ہمراہداری بکنے۔ مکائیں دیوان ءِ بنداتی رنگا گوں شما چندے دانکانی نیمگا۔ مڑدارم، بزگی، بے وسی، لاچاری، اے کسی نصیب ءَ مبات۔ باز رندا، باز برا مردم سک بے وس بیتیں، سک بزگ بی، سک لاچار بیتیں۔ دہکان چارشنبے ءَ نامیں مردے ءَ کہ آئی ءَ وتی یکیں، آئی ءِ لوگ ءِ دیما یک ہلینی ءِ مچے استا، آئی ءَ را چو چکانی وڑا دوست ءَ، چہ وتی چماں دوستر ات انت۔ و ہر جاگہ ءَ ہر کجا اتک کہ گڑا آئی ءِ پکر گوں وتی ہمے ہلینی ءِ مچ ءَ ات۔ اگہ دیوان و ہوٹلے ءَ نشتگ ات یا ماں سپرے ءَ ات یا ہر کجا کہ وتی مچ ءِ اوساپ و توسیپ ءَ کنگ ءَ دپ ءِ دم نہ برت۔ و آئی ءِ گران بری و آئی ءِ مزن دانگی، آئی ءِ شیرکنی، آئی ءِ تامداری ءِ توسیپ ءَ دپ ءِ بند نہ بوت۔ گڑا ہر وہدا سپر ءَ کہ درت تہ پیسرا وتی مچ ءَ ضرور چارت و آئی ءِ زیارت ءَ لازم کت۔ گڑا رندا پدا درتک و واتر کہ بوت، گڑا پیسرا لوگ ءَ نہ پترت۔ گڑا دانکہ ہمے ہلینی ءِ مچ ءَ نہ چاریت، گڑا لوگ ءَ نہ ایت انت۔ مڑداراں، پدا زی ئیں ٹیم و زی ئیں مردم ءِ رنگ، چہ مئے سنگتے دوزواہ ءَ۔ گڑا انٹرو ءَ خالد زوریں، فون ءَ گپے جنیں کہ مئے گوشداروکے نہ، بلکہ نہ خاصیں۔ گڑا اے آئی ءِ دوستریں مردم ہما اتنت، بزاں دہکان چارشنبہ ء کہ ہر وہد ء آئی ء اگاں مچے جستش کت، گڑا آئی ء توسیپی کت، گڑا بزاں آئی ء دوستیں مردم ہمے مردم اتاں، بلکیں اے مچ آئی ء چہ میراث ء ہم دیما تر ات۔ گڑا آ مئے نیرہت بوت، بلے آئی ء تاں نومبر ء تازہیں، تازگیں ہما ناہ وارت و ناہ ء بزاں واسطہ کسی محتاج نہ ات۔ اے مچ آئی ء 15 سال ء پیسر وتی ہما لوگ ء دپ ء کشتگ ات۔ گڑا دہکان چارشنبے سکیں غریب و نیزگاریں یک بزگرے ات۔ آئی ء گورا نہ بجلی و موٹر و نیکہ سولر است ات۔ گڑا آئی ء و آئی ء زال ء چہ چات ء چہ آپ کشت، پہ کونزگ و لوہیگ آپ دات۔ ماں گرماگ ء تبد و لوارانی وہد ء روچ ء پنچ وہد ء آئی ء را آپے دات و برے برے شپ ء پاس ء ہم بستش کت و پاد اتکنت و آپش دات۔ اے مچ نہ پہ دہکان ء بلکن پہ آئی ء زال ء و تمامیں لوگ ء چکاں و مردماں پہ لوگ ء ہمے دپ ء یک ڈولداریں پل و گلابی ء وڑا یک پلے ات و نعمتاں یک رزق و روزیگے ات۔ شوم و 16 بوت ہما روچ کہ یک روچے دہکان چارشنبے و آئی ء چک میرو گوں وتی سنگتاں پہ ناہ واری ء مچکدگ ء شتنت کہ آئی ء سنگتاں چہ یک سنگتے ء گوشت کہ اے جدگالی مچ منی پت ئیگ انت و تو چہ اے مچ ء ہوشے بر و بیار کہ میرو مچ ء سرا ات کہ واجہ گزابیگ ء دہکان اتک و سر بوت۔ گڑا آئی ء میرو وتی ہما مچ ء سرا کہ دیست، گوں ہمراہاں مان بست و پدا بیہار دات و گوشت، اگاں منی واجہ ء ہست و سلامت ایں، گڑا ترا اے ہوش ء جست بیت ایں۔ آ جدگالی بزاں پوگس ترا ہیم نہ بنت، انشاءاللہ۔ گڑا دہکان کہ شپ شت، گڑا واجہ ء دراہیں، بلکن آئی ء را درائینتنت، درستیں حال آئی ء را داتنت و درائینتی کہ اے ڈول، اے ڈول، اے ور بوتا و واجہ ء گوشت کہ نون تو بے میارے۔ گڑا سہب ء سرا، سہب ء سر انت کہ دہکان چارشنبے وتی مچ ء کہ آپ دیگ ء ات کہ واجہ گزابی گوں وتی سنگتاں سر بوت۔ آئی ء دہکان ء را گر و نہر دات و گوشت کہ دہکان، یک کر بو، نون تو اے مچ کہ تو باز آپ داتگ و مرچی ما وت ء آپ دئیں۔ گڑا واجہ چہ لوگ ء دپا ہما تہتاں یک تہتے ہما کشیت و سرے نندیت و ہمراہانا حکم دنت کہ نوں مچ ء بگڈیت۔ اگن دہکان شونگا ہم کیتیں، گڑا آئی ء را ہم گڈیت گوں۔ نوں واجہ ء ہمراہاں گوں بے دردی مچ ء گڈگ بنا کت۔ نوں دہکان چارشنبے گوں وتی زال و چکاں گوں بزگ و بے وسیں ارسیگیں چماں نشتگاں، وتی ہما دوستییں مچ ء گڈی ندارگ و دیدار ء کنگا اتنت۔ گوں تپر ء ہر ڈک ء توارا چمانی گلگلیں ارس چو ترمپ ء ٹپ ٹپ ء رچان اتاں و کپگا اتاں۔ نوں واجہ گزابیگا مچ کہ گڈت، کوش کت و بہر و بانگ کت و وارت۔ مچ ء ہما کوش، ہما چنڈوک، پونس یا کہ کلمپوگ و پیش و کچرا دہکان چارشنبے ء لوگ ء دپ و آئی ء تہا شتنت و آئی ء چم ہرسیگ بوتنت و اے یک بے وسی ہی ات کہ دہکان چارشنبے ء گوما بوت۔ مرچی ما بے وسی ء سرا گپ جنیں، بلے گوشنت کہ انسان ء مستریں مڈی آئی ء کسانی ء وشیں یاد انت و آئی ء ہر گوستگیں روچ چہ ہستیں روچاں وشتر بوتگ انت و پرچیا کہ ہست گیشتر تہل و نہ ودگ انت و بلکنا آ گوست ء وتی یک وشیں ترانگ انت۔ بے وسی ء سرا شما ہم گپ جت کت کنے، گوما جوڑت کت کنے، ہمے نمبرانی سرا۔ یک پربندے نیمگا رویں، پدا کائیں گوں شما حال احوال کنیں۔ مڑاداریں گوشداروکاں، پاکستان تربت ءِ توار انت، بلکنا ما بگوشیں کہ 25 رمسا، 25 تاریخ ءَ مکران ءِ دمگ ءُ کش ءُ کراں گرند ءُ گروکاں گوں توپانی ہورانی گمان ظاہر پدر کنگ بوتگ ات کہ مروچی 25 رمس انت ءُ 25 اپریل انت۔ آشاں کہ ہور سہب ءِ 7 بجہ سر بیتیں تا نیمروچ ءِ ساعت 12 بجہ ءُ بازیں جاگہاں بیگاہ ءُ بیگاہ چہ پد، بیگاہ پدا 5 بجہ ءُ شریں ہورانی گمان ہم ہستیں کہ ایشی توکا تمپ، آسی آباد، ہیرآباد، ناصر آباد، شیکہن، نودز، کلاتک، شاپک، بالگتر، بالیچہ، پل آباد، بلکنا شہرک، تجابان، بلیدہ، زامران، پیشکان، دشت، گوادر، جیونی، کلانچ، پسنی، اورماڑہ، پروم، آواران ءِ علاقہ ہوار انت۔ کہ محکمہ موسمیات ءِ گوشتگیں اے حال ات کہ ما گوں شما شیئر کت۔ نوں ہور رحمتیں بہ بنت تا باز وشیں، بلے زحمتیں ہوراں چی اللہ تبارک و تعالی مردمارا برکینی۔ نزاناں کہ آواز شمارا سر بوگا نہ انت یا کہ شمئے ٹیلیفون لگگا نیاں یا کہ شمئے کلوہ آیگا نیاں، آواز ءِ کوالٹی چونیں، آواز کجا رنگا شمئے کرا پیداکیں یا نیاہگا انت، ما ہچ سرپد بوگا نیاں کہ روگا انت یا کہ روگا نہ انت۔ ما ہما وہدی ہما بری سرپد باں کہ شمئے کلوہ کاہنت، شمئے ٹیکسٹ کاہنت یا کہ شمئے ٹیلیفون کاہنت۔ ٹیلیفون ءَ چیک آؤٹ کنیں، چاریں کہ ٹیلیفون چونیں، ٹیلیفون ہم شریں، بلے ما ادا ہوں گپ جنگا ایں، گوں شما گپ ءُ تران ہم کنگا ایں کہ مرچی بے وسی لاچاری ءِ بارا ما گپ جنگا اتیں۔ بے وسی ءُ لاچاری کسی بہتا مکپات کہ اے مردمارا یقیناً باز ناگیگ کاں، باز عذاب کاں ءُ عذاب ءِ توکا دور دنت۔ رویں یک جوانیں پربندی ءِ نیمگا، پدا کائیں شمئے ٹیلیفونی چیزے کیتیں گڑا۔ ریڈیو پاکستان تربت ءِ توار، ما وتی گلیں گوشداروکاں بگوشیں کہ دوشیگین ءَ کہ انٹرنیٹ، PTCL یا کہ فلیش فائبر لائن ءِ نیستی ءِ سببا ٹیلیفون مئے ہرابیں، لینڈ لائن نمبر ہرابیں، 0852411779 ءِ سرا یا نیٹ ءِ سسٹم ہم مئے ادا کار کنگا نہ ایں۔ بازیں جاگہاں ڈیٹا سسٹم ہم کار کنگا نہ ایں۔ ءُ پمیشکا شما موڈیفائی کنیں نمبر آرا، 03318117465 ءِ سرا، 03318117465 ءِ سرا ہم شما گوں ما جڑت کت کنے یا کہ 0317244، جی، تئی رنگ اتکا، بالی گراب موانے، بالی گراب۔ بالی گراب، بالی گراب، بالی گراب۔ کار تو منی کرتاں ہراب، آرت ءُ منا دور دات زراب، رپت ءُ پدا واتر شتاب، آرام نئیت نے کیت واب، دل جیڑگاں بوتگ کباب، بیا تو بدے مارا جواب، چی انت منی جرم ءُ ہتا؟ ناں، ناں بے گناہ، ناں، ناں بے گناہ مردے جتا، شپ جنگی ناں دزی کتا، بادشاہی ناں امبار جتا، او کرتگ منا تو در پدر، بیا تو منی حالا ببر، پر بستگیں گالا ببر، روچ، روچ، روچ ءُ ماہ ءُ سالا ببر، بندش وتی بالا ببر، دیم پہ گلیں لالا ببر، مات ءُ گوہار زالا ببر، ہاران کلانچ شالا ببر، ہزدار وڈ نالا ببر، پہ جاہو جنجالا ببر، او حکم ہدا چمدا درا۔ دیر تو مکن، دیر بیت ترا، اومان بکن چو اشترا، انچو کہ ڈاچی پہ ہرا، او دیما بدے سبزیں زرا، او روچ ٹک دنت بیتیں درا، چاران بکن تو کشورا، مشکت امان راستیں گورا، چہبار گہیں چپیں گورا، چہ باہوا دیما ترا، گوادر درا بیت ظاہرا، سر بے کہ وہدے گوادرا، ماں گوادرے کوہ سرا، دم دے وتی بال ءُ پرا، ہر نیمگا دریا درا۔ ماہی گراں کایاں زرا، ماہیگراں کایاں زرا، سرگر چہ اودا دمبرا، و ساچان و موسم جمبرا، چہ جیونی سنٹ ءِ سرا، شیہ نگور گوں کپرا، اومان داں اورماڑہ و داں کلمتا، اورماڑہ و داں کلمتا، قاضی ءِ پسنی زیارتا، دشت و کلانچ و تربتا، تمپ و بلیدہ میریا، مند پیشن و دشتیاریا، پنجگور برو داں زامران، رکشان و ڈیرہ ساکران، و تگران و پلیں مکران، دروتاں ببر پہ ہمبلاں، دراہیں بلوچ زاناں منا، دیما رواں کاں منزلا، پہ بیگمی شات و گلا، کوہ و قطاریں جنگلا، دنگیں ہسارانی سرا، کولواہ ءِ صد گنجیں درا، مشکے اواران ءِ دیار، گاماں وتیگاں گونڈ بدار، بالاں سبک رنگا شہار، آواز مکن سکا توار، بلکیں بگریونت زار زار، منی مکہیں مات و گوہار۔ منی مکہیں مات و گوہار، و چہ تو کننت بازیں سوال، بازیں ہبر، باز گپ و گال۔ جاہو ءِ ہلک و میتگاں، ماپی بلوٹ چہ مردماں، درستانی ابراہیم شما، درستانی ابراہیم شما، شاعر ہما، بزگ ہما، او دور داتا ہپ پشت زرا، واتر نیارتگ ہچ برا، واتر نیارتگ ہچ برا۔ ابراہیم بزگ ءِ پربند انت کہ باز وشی رنگے گوشتگ ات۔ شما ٹیلیفون کت کنے 0317244، بلکہ نہ، نہ، 0317، ہمے وڑے نا، 2446760 ءِ سرا۔ آصف مراد ءِ نمبر لگت، بلے ما اے وہدا آواز سک، سک جہل ایں۔ انور بلوچ گوشگ ءَ آواز جہل ایں، آواز جہل ایں، آواز جہلی ءِ سبب بوت کت کناں۔ ندا ناز کلانچی گوشگ ءَ چون ءَ لالا قدیر واحد، او تئی دیوان باز وش ایں۔ لوٹ عاصم بلوچ ءِ توار ءَ تو لوٹ کتا، آواز جہل ایں، نزاناں سبب چی ایں۔ مہرجان مہر و ملک جان چہ سری کلگ ءَ چہ سلام دیگ ءَ ہاں، شوکیں برات قدیر واحد، جوڑ ءَ وش ءَ، بالکل وش ءَ جوڑ برابر آں۔ دیمترا شما نبشتہ کتا کہ وش و جوڑ بات ئے۔ جی ما وش و جوڑ انت۔ یک ٹیلیفونے ہوار کنگ ءِ جہد ءَ کنیں۔ جی، السلام علیکم۔ جی، تئی ٹیلیفون لگت، بلے پدا سست جتا بوت۔ آہگے گوں ہمراہداری کنگے گوں دل ءِ جہلانکا منتوار۔ دیمترا آواز برزیں۔ کئے گوشے آواز برزیں، انور گوشی آواز جہل ایں۔ یکے گوشی آواز برزیں، گوشی آواز جہل ایں۔ نزاناں نوں سبب چی ایں۔ دگہ مئے گلیں گوشدار گوشی سر مرچی موسم ءِ حالاں بدے۔ کئے انت؟ کوثر کریم، من یلا موسم ءِ حال داتاں، مرچیگی موسم ءِ حال من داتاں۔ او شما اشکتاں، شما ہم ٹیلیفون کت کنے۔ سمرا ناز گوشن کہ سلام قدیر لالا، چون ئے تو؟ مدام شاد بات ئے۔ دیوان باز وش ایں، ترا وش بوگیں، لک ہزار وار منتوار۔ او سلام سجہیں گوشداروکانا، لوٹ عادل شوہاز ءِ توارا است بات ئے۔ جی، شما ہم است بات ئے۔ او مارا یاد کنگے انت راجبریں پیغامے، گوشگے من میمل ناز تربتی۔ او سلام قدیر لالا، چون ئے تو؟ مدام شاد بات ئے، است بات ئے، پروگرام سک سک لاجواب ایں۔ او ماشاءاللہ، سلام پہ میر بالاچ ءَ، ابرار بلوچ ءَ، او سمیرا ناز ءَ، سمرا ناز ءَ، اقصی ناز ءَ، بی بی شمسا، کسانکیں بلال جان ءَ، جمال جان ءَ، لوٹ اصغر مراد ءِ، اصغر مراد ءِ اینڈ شاہجان داؤدی ءِ۔ اے ہستیں اصغر مراد و شاہجان داؤدی ءِ، ندر پہ سمیرا ناز ءِ نام ءَ و دائم است بات ئے، مہرانی ساہگا بات ئے۔ جی لک ہزار وار منتوار بانکیں سنگینیں گوہار میمل ناز، شما درہا ناز ئے، سمرا ناز، میمل ناز، ندا ناز، درہا ناز، ہر کس ناز ئے، ناز شر ئے، ناز کنوکیں مردم ہستاں۔ تو ہستاں، ہاں۔ جی، گوشگے سلام سر من آدم بلوچ سر تو جوڑ وش ئے؟ آدم ما بالکل وش جوڑ وش آں۔ دیمترا تو چی کہ پروگرام ماشاءاللہ سک باز وش ایں۔ او سلام برسی آر جے ناصر بلوچ ءَ، اعجاز مہر ءَ، انور بلوچ ءَ، زیبا رحیم او جی گل ءَ، سونگی پلیکاں امیر مراد ءَ سلامت بات ئے۔ جی، جہد کنیں امیر مراد ءَ بیاریں شمئے گوشانی ندر بکنیں۔ بکنیں۔ و اے و بوتاں شمے انوگیں روان داتگیں موبائلی کلو۔ گڑا دیمتری کلو کہ کاہاں گڑا آ بھی دیوان ءِ توکا ہوار کنگ بنتیں و ٹیلیفون ہم کاہاں توار کنگ بنتیں، بلے ٹیلیفون ءِ توکا کمکی مرچی نزوری استاں، پرچہ کہ سسٹم خرابیں، مواصلاتی نظام کہ خراب بیتیں، گڑا مواصلاتی نظام ءَ گوں لنک آؤٹ ایں، مئے انٹریکشن، مئے نزدیکی او آودا چی گڑا شمے ٹیلیفون مارا نہ لگنت و نہ رسنت۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ جی، امان تو ٹرائی ٹو بیسٹ، بلے لگتا تی نمبر، آواز تی کرا جہل ایں تو گوشے۔ آواز جہل ایں، نوں معمولی کمو بہتر بو۔ اچھا، پیسرا کم کہ جہل ایں، نوں کم کہ شرتر بو۔ جی۔ گش گش کنگا ہے نا؟ گش گش کنگا ہے، جی۔ مرچی ما بے وسی ءِ سرا گپ جنگا ایں، لاچاری ءِ سرا گپ جنگا ایں کہ مردم بے وس و لاچار ہچ رنگا مبات کہ بازیں ناگیگی گوں مردم دچار بی۔ جی، بالکل، ایش کہ وہدے کہ مصیبت کہ کیت مردم سرا ہنچو چو سیاہ شپاں مانشانی، گڑا مردم ہر نیمگا، ہمک نیمگا کہ چاری، تہاری و لاچاری و بے وسی بیت، گڑا ہمے ساعت مردم ءِ سرا مطلب سک گران با، مطلب ہچ مردم نزان کہ من چی بکنی، اے ٹائم مردم ءِ سوچگ ءِ سمجھگ ءِ سرجمیں صلاحیت ہوں بند بنتیں۔ بلے۔ و مردم مکمل لاچار بی۔ ہمے ساعت ءَ مردم کبھی کبھی ہم انچیں فیصلہ ہم زوری کہ ہما فیصلہ مردم ءِ زندمان ءِ واسطہ بوت کہ سک باز خراب بواں۔ بلے لاچاری مجبوری باز پرمائے، پمشکا ترا برے برے مردم یک دو چہ پانچ فیصلہ ہم زوری کہ فیصلہ زوری بھی ہم نہ انت۔ نہ انت۔ و منی دعا ایں کہ انسان کدی ہم لاچار مبات و دراہیں انسان، دراہیں مسلمانانی واسطہ اللہ پاک وش وش آئی سلامتی بیارات۔ باز جوان، باز زبردست، باز جوان رنگے گپ جت۔ مروچی برل تو باز جوان گپ جنے، ہر وہد گپ جنے، شر شریں گپ جنے، مروچی ہم تو باز جوان گپ جت۔ لک ہزار وار منت وار کہ تو اتکے دیوان توکا بہر زرت و مارا وشنود کت۔ سلامت بات، من نیمگا آدم بلوچ ءَ ہما گوشداروک ءَ منی سلام سر بات کہ ریڈیو کشا نشتہ منی آواز ءَ گوش دارگ۔ بلے منی حقاں گوجے بات ہے۔ انشاءاللہ دیمے سال ءَ۔ انشاءاللہ، انشاءاللہ، من گڑا دیمے سال ءَ۔ سلامت بات ہے، وش دل و وشنام بات ہے، مجتی دراہ و سلامت بات ہے۔ آگے گوں جوڑگے گوں شریں گپانی سرا چمشانک دیگ ءَ تئی دل ءِ جہلانک ءَ شمے کلانی گوں دل ءِ جہلانک ءَ منتوار ایں کہ باز جوانیں گپ جننت و باز جوانیں وڑیا گوں ما جڑنت ایں، بلے نوں ٹیلیفون یک شلا پیداک انت، تقریباً سسٹم نوں شر بوانا۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام سر، چون ئے، وش ئے؟ الحمدللہ، سنگینی گوہار نازش، تو وش ئے؟ من سر وش آں، تو بدے حال احوال، تو وش ئے، ٹھیک وش ئے؟ درہا وش و جوڑ برابر زرنگ انت۔ ما مرچی گپ جنگ ءَ ایں بے وسی لاچاری ءِ سرا۔ جی ہو سر، یک بلاہیں کسے بنگپے تو اشکتگ کہ بے بسی و لاچاری۔ چونہا کسے انسان کسے او بے بس مبات، پرچے کہ انسان وہدے کہ بے بس بی، آ وتی جیڑہ، آ وتی جنجال، آ وتی پریشانی ءَ کسے کجام مردمے کرا کسے شیئر، پرچے کہ انسان کہ وہدے کہ جیڑہ و جنجالانی کہ آماچ بی یا کہ وشی بہ بی، آ انچیں مردمے در بیتیں کہ آئی ءِ کسے نزدیک ءَ بہ بی، آئی ءِ کسے ما ہیالاں، لیکہاں، آئی ءِ پریشانیاں، جیڑہاں کسے اگاں حل کت نہ کن، کم سے کم کسے گوش و بداری۔ بلے انوگیں انچیں دورے کہ کس کسی نہ انت، ہر کس کہ است وتی گماں گاریں، ہر کس کہ وتی ہما لوگ ءَ، وتی ہما فیملی ءَ گوں مشکول۔ دومی مردمے کہ است ہچ رنگا بھی ہیالداری ءَ ہچ رنگا نہ کن انت۔ مارا لوٹی کہ ما اگاں بے بس باں، یک انچیں